أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم حبب إلي فيه الأحسان وكره إلي فيه الفسوق والعصيان وحرم علي فيه السخط والنيران بعونك يا غياث المستغيثين. خدایا آج کے دن میرے لیے نیکیوں کو محبوب بنا دے، فسق و فجور اور معصیت کو ناپسندیدہ بنا دے، اور میرے اوپر اپنی ناراضگی اور جہنم کو حرام کر دے اپنی امداد خاص سے، اے فریادیوں کے فریاد راست۔